السلام علیکم زمان مسافرونو اختر مبارک شاہ قربانیان مبارک شاہ پا ایڈوانس کے بدیل وی اختر بانے و انشاءاللہ تعالی زمانگا پروگرام میں پارڑوں گے چی کم پروگرام دے زمانگا ناغا ابوظہبی کے لئے چی شیخ زید کرکٹ سٹیڈیم کے بائے انشاءاللہ مدول راغنڈی گو اور تاکر بس ضرور راضے اور دوے مشروع با زمانگا انشاءاللہ تعالی با انڈین ہائی سکول بر دوبئی کے ضرور براضے مجھنگو رڈے لوئے لئے فنکاران دی دیر کلی سندرغاڑی دی د افغانستان نغمه د پاکستان ګلپاڼه د پاکستان شاهزاده رحیم شاه ورسره وحید اچکزئی او ورسره خالد یاسمین او ورسره اسماعیل شاه ګوره ضرور برازئ مردان ته مبارک شاہ کابل ته مبارک شاہ شنغر ته مبارک شاہ پیخور ته مبارک شاہ سواد خول و ظلم و اول و خیبر ته مبارک شاہ اختر مو مبارک شاہ اختر مو مبارک شاہ د ډیرو قربانیانو دا سحر مو مبارک شاہ اختر مو مبارک شاہ اختر